الو. ليش ما غنيت زي ما طلب منك؟ عرفت؟ صدقني سعيد. يا رجل هنيك، سيبك من كلام الناس، انت number. راب عربي قالب مجرد تقليد، تقليد الغرب ما في فكرة اي تجديد. راب عربي قالوا ما يدرس قضايا، قالوا سب وشتم وشبابنا للراب ضحايا. اخذين فكرة غلط وفرض علينا نغيرها، مسك ماكو ورقة وقلم ولساني يغيرها. بس المايك عجز على اصحاب القدرة، بس كسب ناس كثير طبعا بالخبرة. طلعت من البرنامج طبعا مرفوع الراس، لاني وصلت رسالة هادفة لبعض الناس. البعض صار يلومني والبعض صار يحبني، يلومني ليش ما غنيت شي فكاهي ضحكني. انا كذا مغني راب حقيقي لا تنصحني please، اغني للمجتمع مو لازم اضحك واقول cheese. كان همه وصل رسالة والراب العربي، ولا مقتنع بان انا قدمته حقق لي طلبي. مستمر حياتي مجاني اي احباط، قدامي مايك يزعلي لو كان عنده اغلاط. سوريا والعرب كلهم يستاهلوا اهتمام، لاني عربي منهم اتمنى الوطن السلام. عربي مستمرين من سنين نبني للحين، مين فيكم بيقدم فن بلسان الشعب؟ عربي انا انسان للان، ما في انسان يسمعني يفهمني غيرني زي فن الهيب هوب. عربي كلام عام هام دام عند لسان، صوتي راح يوصل من جدة لبلاد الشام. راب عربي ايوه فن ونحارب فن، الراب العربي ارتقى وصار number 1. مسكت المايك بس انا سامع ضحكة، ضحكة مجتمع اعتبرونا اكبر نكتة. بمسك دف وطر عشان اكون لهم قدوة، قالوا ما احنا بحاجة تصحينا من احلى غفوة. انا محتاج دعم ماني محتاج ثلاثة نعم، انت محتاج سماعة لجل تحتاج قناعة. لازم اظهر على ال TV عشان انسمع، ظهر قبلي فايز بغش وظهرنا بشكل بشع. انت شايف رابي هادف ماني خايف من اي واحد قال رابر زايف. اما شهرة هم مال، لا يا حبيبي همي انك تتغير من هذا الحال. اتأكدت انه للراب العربي اكبر جمهور، قلت للراب العربي ما قلت جمهور ال score. صوتوا وتعبوا خسروا فلوسهم وزعلوا، بس استفدنا للراب العربي العالم سمعوا. شكرا لكل من ساهم في رفع الراب للقمة، وشكرا لكل من حاول يطيح من الهمة. كذا انا اكتشفت انه الراب للعربي فوق، فانا طلعت من البرنامج ورافع راسي فوق. عربي مستمرين من سنين نبني للحين، مين فيكم بيقدم فن بلسان الشعب؟ عربي انا انسان للآن.